سلام تماشابینان عزیز و گرامی و خوش‌ذهن تلویزیون شهنواز. پیشنهاد شماست اولین شو برنامه فرهنگی و فراغتی در فرمت نو شام شهنواز. شو برنامه شام شهنواز با پیشنهاد صحبت‌های جالب و پرمحتوا، بازی‌های رنگین پیشنهاد شما می‌گردد. با ما باشید. مهمان نوبتی برنامه ما هستند دو نفر جوان صاحب استعداد، فرزانه فیض و فریدون شاه ابراهیم زاده. در اول شما رو به برنامه شام شهنواز خوش آمدید میگوییم. برنامه ما رو تماشا میکنید؟ عموما معلومات دارید اوید به برنامه شام شهنواز؟ ما قریب که هر یک برنامه شما رو تماشا میکنیم. برنامه خوب است. تشکر زیاد. شما چی فرزانه؟ من همچون. کدام نشری برنامه به شما بیشتر پسند آمده بود؟ وقتی که با نوشنیکا صحبت میکنم برایم بهت جالب بود. تشکر زیاد. برای تماشابینان ما نیز همین بخش بیشتر جالب است و از ما اصرار میکنند و خواهش دارند که بیشتر همین بخش رو پیشنهادشون نماییم. برای شما چی فریدم؟ برای ما همین بخشش و تماشابینان نمیدونن که برای ما همون بخش قینی هم داره. مشکلی هم داره. بله مشکل هم هست. بله. تماشابینان عزیز، شو برنامه فرهنگی و فراغتی شام شهنواز با استفاده وسیع از خزینه طلایی تلویزیون تاجیکستان پیشنهاد شما میگردد. یعنی در این برنامه با پیشنهاد نمودن سرودهای مشهور تاجیکی ما در دل جوانان ذوق دوست داشتن صنعت اصیل موسیقی تاجیکی رو زنده میگردانیم. عموما کدام وقتی روز رو دوست میدارید بیشتر؟ شامگاهان، شبانه، نصف روزی، قسمت صبح؟ من صبح رو. چرا صبح؟ چون که صبح بر وقت از خواب میخیزم، از پای کارهایم میشوم تا نصف روزی کارهایم رو انجام میدم، بعدا استراحت میکنم. همین لحظه سخنش تا خمر بواری نمیکنم فرزانه بر وقت صبح از خواب خیزه. من هم صبح هم زیادتر شام رو نظم میدم. چرا محض شام؟ سوال نزنیم. مثلا ما وقتی از کار به خونه میرم و اولا با اهل اویله با فرزندان میشینم، انا بگیم که خوراک میخوریم، یک صحبت میکنم، میپرسم که امروز در باغچه چی آموختن، مثلا در خونه چی گپ چی نویگری میپرسم و بعدا اصلا ما زیادتر شب و موسیقی مشغول هستم. بعد اسبابای موسیقی ما گریان میکنم و اولا با خواهش دخترچم خواهش میکنم دادا جان اسباب تو نمونید با ما رو باز میکنیم. اول با فرزندان ما یک سرودای رقصی میخونم و یا رقص بازی میکنن، بعد از پای ایجادیات از پای یعنی محیط اویلوی شما شامگاهان محیط فرهنگی است. بله بله. فرزانه فیض چگونه دوست می‌دارد شام خود را گذراندن؟ من شام رو دوست می‌دارم. برای چی صبح گفتم؟ برای آنکه کارایم رو تا نصف روزی انجام میدم، بعدا شام با فرزندانم به سیر و گشت میبرایم. خیلی عالی است. دسترخوان شامگاهی رو کی آماده میکنه در خانه‌تان؟ خودتان؟ عموما پختن کدام طعام‌های ملی رو دوست می‌دارید؟ زیرا هر یک مادر تاجیک با همون لذت و مزه دستانش مشهور هستند. همون نان‌های و چپاتی‌های و کلچه‌های روغنین و شیرمال، همون آش پلوی با لذت مادر تاجیک رو همچون یک بانوی ماهر و کدبانو معرفی نموده است. و من پرسیدن می‌خواستم که فرزانه فیض آیا دوست می‌دارد پختن طعام‌های ملی را؟ البته چرا نه. اگر وقتم کوشش میکنم که زیادتر وقتم باشد هر گونه خوراک آماده میکنم. از طعام‌های ملی کدامش رو پختنش رو دوست می‌دارید؟ آش بریده. آش بریده و به هر دوستش می‌دارم. خودتان میتوانید وقتم باشد میگم که کوشش میکنم که تیار کنم. هرچند سوال برای فریدون شاه غیر عادی هم باشد پرسیدن می‌خواستیم که فریدون شاه نیست آیا یگان نمودی طعام آماده کرده میتواند؟ راست گپ. من مکتب اینترنت موسیقی بانو ملکه صغرا که الحال بانو میراتلو اتویف است همونجا ختم کردم. همین لحظه ها در ما زیادتر بودن. من یک چند نمود خوراک‌ها رو آماده کردم. میتونم از بعد اویلادار شدم دیگر با این کار دست نزدم. یعنی این مسئولیت رو پر را واگذار نمودید به دوش بانوی اویلا. من عین حال میخواستم که یک بار برنامه را از پیشنهاد نمودنی یکی از بخش‌های برنامه آغاز نماییم، ولی در این برابر
گفتن میخواستم که ما در شو برنامه شامی شهنواز یک نوگانی وارد نموده ایم و نفری که در برنامه غالب می آید صاحب راحت و استراحت دوام 2 ماه در مملکت افسانوی هندوستان میگردد. و فکرم این سخنها علاقه همون رشته های رقابت رو کمی پرزور نمودند. برنامه علاقه جالب شد. علاقه جالب. من علاقه ترسیدم. اما رقابت رو در برنامه ما چگونه قبول میکنید؟ این جالبیت برنامه یکم مشکلی نداره، فکر میکنم این خوب است. اگر رقابت نباشد به فکرم پیشروی هم نمیشود. تشکر گرچنده که فریدون دوستم هستن. تشکر زیاد. باشد که همیشه هم در صنعت هم در زندگی میان ما رقابت سالم باشد. زیرا ما اصلا همین رقابت سالم پیش برنده و قوه تکان دهنده زندگی است و ما رو برای گشادن راه‌های نو، برای فتح قله‌های نو در زندگی راهنمایی می‌سازد. آغاز می‌نماییم برنامه شام شهنواز رو از بخش اول، یعنی بخش ترجمه. هرچند شما آگاهید از شرط‌های برنامه ما، ولی همانا یک بار دیگر برای تماشابینانی که تازه پیوستند با تلویزیون موسیقی تاجیکستان شهنواز خاطررسان می‌نمایم که در این برنامه ما مشهورترین شعرهای تاجیکی را با واسطه ترجمان گوگل با زبان غیر ترجمه نموده‌ایم و باز ترجمه نموده‌ایم با زبان تاجیکی که در نتیجه بعضی کلمه‌ها هم معناهایشان عوض کردند. بعضی کلمه ها عموما همون معنی کلمه را فرق عوض کرده، ولی مضمون همون است. اگر دقت جدی دهید حتما پیدا خواهید کرد که این کدام سرود است. از کی آغاز میکنیم؟ ای فرزانه آغاز کنید. چون که من بیشتر تماشا میکنم برنامه را. بیگذار. گفته بودید که شما در آینده نزدیک بازدید میکنید. شما با نفرانی که جان را پرورش میکنند جان میدهید. من روز و شب را انتظار میشوم. من امیدوارم که دل من در آنجا است. من راه خود را گم کرده ام. چشمان من کنده اند. که شما می روید؟ بیا من، جانی من، جانی من. جانی من قربانی یک خندید. شما از وقت استفاده بردن نمی خواهید؟ شما 20 ثانیه وقت دارید برای اندیشه کردن. خیلی باز. دوامش را خوانم و یا آماده ایم؟ بله، یا جواب آماده است. دوامش رو خونید. راه خانه ایما نزدیک است. خانه ایمان قدر هم دور نیست. بله بله بله. آفرین، یک قد با عنوانتان. هندوستان من خیلی میرم. نمیرم. یکم من گفتم. اگر شما خواهید که فرزانه بانو در برنامه غالب نآیند باید به اینها یاردم نکنید. کمک نکنید فریدون جان. من خودم علاقه یاردم ما با این فرزانه داخل دارم. یعنی باید در سرود دوم پیشنهاد خالای من زیاد میشود. فرزانه نیست به شما کمک نماید. سرود دوم پیشنهاد میگردد با فریدون شاه ابراهیم زاد. شبها من شما را یاد میکنم. پس سری من غمهای توست. زمان خاکی به تخت برآمده نشین بالای چشمانی من. خوبی رو از بدان آموختم. وفای من در دل نشکستم. چی میان روها من به من به همه اعلان کردم. خوبی رو از بدان آموختم. وفای من در دل نشکستم. زنده باش هرچند که من روی راهم. من تو را تاج سر انتظارم. غالب آمدم. من پیروز شدم. جان من غالبم. من برای تو به دنیا آمدم. تا بروی سخت هم دردت شوم. نیمی بختی خیش را بخشم به تو. لحظه تنهایی دل دارد شوم. من برای تو به دنیا آمدم. دوام سرود اما نمیدونم سرود عزت شریفی از روی مضمون من فکر میکنم که همین سرود است. انیق باوری دارد شما حالا وقت دارید و میتوانید که من برای شما بعضی یاردم بعضی کمک ها میکنم میتوانید خیلی کمک کنین. اگر کمک یاردم کند خوب نکند من زیادتر به همین سرودی من برای تو به دنیا آمدم تکیه دارم. این سرود رو در ژانر 6 مقام سراییدند. اگر خواهید باز یک بار دیگر 4 مصرع اول رو میخوانم. نه من نیفتم. از روی مضمون سرود زیادتر به همین سرودی خیلی سرودها مونر میشوند، شعرها مونر میشوند. از روی متن مضمونش زیادتر به همین سرودی
ана Иззат Шарифӣ, ман барои ту ба дунё омадам. ман барои шумо як кӯмаки дигар низ мекунам. Кӯмаке ки то имрӯз дар ягон нашри барнома ба ягон меҳмони барнома накардаам. ин сурудро Сабоҳат Наҷмиддинова месароянд. фаҳмидам шаму суруд чӣ хеле суруди машҳури амоаё. бале, ба қалами Гулрухсор тааллуқ дорад. медонам ин сурудро 20 сония вақт аллакай сипарӣ мешавад. 5 сонияи дигар монд. фикр кунед Фаридун ҷон. ман ҳамин сурудро баъзан вақт мехонам. алҳол дар ин барномаи шумо айсоби ҷолибияти барномаи шумо ин суруда наифтам. яъне тақдир айни ҳол ба манфиати Фарзона. бале бале ҳамин ҳиндустон меравад. аллакай сониyaҳо ба охир расидан. метавонед ҷавоби худро. ман ҷавобаму ин суруди машҳури ба ёди ту чӣ шабҳое саҳар кардам, чӣ ғамҳое ки ман бе ту пушти сар кардам, туро эй хокӣ хокӣ ба тахти ишқ зи худ болохузар кардам. фаҳмидам ҳамин суруд баъдан. яъне ду мисраи аз ҳама машҳуртарини ин суруд. маро ту хоки раҳ кардӣ амон бошӣ, туро ман тоҷи сар кардам зафар кардам. аз ду суруди пешниҳодшуда дар бахши аввал суруди якумро пайдо намуданд Фарзона Боно. ва ҳоло ҳисоб аст 1/0 ба манфиати Фарзона Боно. суруди дуюм пешниҳод мегардад ба Фарзона. зуд нарав ронанда ки азизам меравад. дили манро аст. ман нафаҳмидам шумо маслиҳат кардагӣ. ҳамун шояд ки Фарзонаи Файз билетро ба шумо ваъда кардагӣ бошад. не Фарзон ҷон, ман ҳол ҳамин сурудро гӯш карда омадам. наздиктарро дар Фарзонаи Файз ба Фарзонаи Файз пешниҳод кардем. суруди ёфтагии Фарзонаи Файзам ман ёфта будам. инашам ман медонистам. ман ба кӯмаке ки ман ба шумо кардам гуфтам ба ягон меҳмон накардам. хаяк шояд Фарзона Боно шуморо бо худ гиранд. мебарам. ман боварӣ надорам. офарин. бе истифода аз вақт Фарзона Боно суруди дуюмро низ пайдо намуданд ва аз ду суруди пешниҳод намуда ҳар дуи онро ҳам пайдо карда тавонистанд. суруди дигар пешниҳод мешавад ба Фаридун. мо сохтмончиҳои роҳро меравем, обҳои равон ва ман. дар якҷоягӣ аз танҳоӣ ғамгин мешавем, обҳои равон ва ман. чун манбаъ манбаи кӯҳ, аз боло ба поён обҳои равон ва ман ӯро аз вай мегирам, ӯ ба ман шеърҳое нишон медиҳад. ду қадами калон обҳои равон ва ман. дили ман дар дандон танг аст, дили ман сӯзон аст. ман ду бор шубҳа ва шубҳанок обҳои равон ва ман. номи суруд ва машҳурияти суруд дар ана ҳамин иборае ки обҳои равон ва ман ҳаст нуҳуфта аст. ин суруд бисёр суруди машҳур аст. як бону месарояд. фақат ин бонуро амада пешниҳод мекунед. мансура Фарзонова. баръакс мо баробарии гендериро дар барнома риоя мекунем. баръакс сурудои мардонаро ба ҷои ба ман пешниҳод кунед ки мо зиёд медонем. агар шумо камтар дақиқан аҳамият диҳед, обҳои равон ва ман. обҳои равон чиро бо кадом ибораи кадом калимаҳоро ба ана ҳамин ибораи обҳои равон метавонед монанд аз сабабе ки суруди кадом ҳунарманди бону ҳастанд аз ҳамин сабаб ман шояд надонам суруда. ин сурудро лоиқ Шералӣ навиштанд. роҳҳо обҳои равон ва ман. 20 сония вақт. фурсати андеша доред. метавонам ду мисраи аввалро боз як бори дигар қироат кунам. мо сохтмончиҳои роҳро меравем, обҳои равон ва ман. дар якҷоягӣ аз танҳоӣ ғамгин мешавем, обҳои равон ва ман. суруди вай хурмошива ману дарё. бале, ману дарё. суруди дигар пешниҳод мегардад ба Фарзонаи Файз. духтари зебо, ин қадар ту зебоӣ. биёед рӯи ман рангро бинед. вақте ки шумо зебо ҳастед, ман онро дида наметавонам. биёед рӯи ман рангро бинед. духтари зебо, ин қадар ту зебоӣ. ман туро ғамхорӣ мекунам. оё мехоҳед бидонед? мисли касб ҳама чиз рӯй медиҳад. духтари зебо, ин қадар ту зебоӣ. биёед рӯи ман рангро бинед. вақте ки шумо зебо ҳастед, ман онро дида наметавонам. биёед рӯи ман рангро бинед. духтари зебо, ин қадар ту зебоӣ.
گل دختران تاجیک باشه. شاید این حال فرصتی فکر کردن دارید؟ گل دختران تاجیک روی روان تاجیک. نه بخیرم. 10 ثانیه دیگر وقت داره؟ دختر زیبا رو باز چی میگه؟ با کدام کلمه ifade کرده می شود؟ دختر زیبا؟ این نام باید به شما نزدیک باشد. یک بار دیگر. شما رو با آن همین کلمه عنوان بسیار بردند. نازنین؟ شاید پیدا کنید کدام. دلبری نازنینی قدر. ثانیه ها با انجام میرسند. نه نیفتم. کدام سرود است؟ شما این حال میتوانید سرود رو پیشنهاد نمایید. ثانیه ها با آخر رسیدند. دلبری نازنینی قدر است زبنده تو را لباسی اطلس. من بسیار کمک کردم ولی شما پیدا کردن نتوانستید. این سرود نازنین دلبری محجبین. در بخش اول یعنی بخش ترجمه سرود آخرین پیشنهاد میگردد به فریدون و فریدون امکانیت دارد که در این بخش با فکر کردن و با پیدا نمودن جواب حساب رو مساوی کند. با سرود یگان بانو را پیشنهاد بله سرودی بانو. امروز تقدیر برای شما میخندد. یعنی همیشه سرودی بانوان به شما پیشنهاد میگردد. در کنار شما یک نفر بانوی صاحب استعداد نشسته است. رحمت. مادران بیمار این مجله مرا به من نگذاشت. مادران بیمار از حجیره آغاز البته فروزانفر خورشیدی. مادران بیمار این مجله مشو مادر بیمار مشو مادر. سرود میرنگار رستم میخونه. آفرین. بهترین سرودی مادر. خیریت یک سرود شما اومده یک پیشنهاد کردید و من یافتم. هندوستان شاید من روم. یعنی علاقه در دل شما امید زیاد شد. بله. تماشابینان عزیز در بخش اولی برنامه دوستی غالب آمد و حساب 2-2 است. یعنی مساوی. روی مالی سرم نو چگلی سنجیتای اندر تنی من کرتای سرخی چیتای ای چای جون دگا چی می پرسی منای اشکی غرمو اچشای هایی تای باواش کی غرمو اچشای هایی تای خنده بر سویش نکنم دلم در میگیره شانه بر مویش نکنم دلم در میگیره چای
جان در آغاز برنامه ما شما را همچون یک دو نفر جوانی صاحب استعداد معرفی نمودیم. تشکر. میخواستیم که در همین لحظه برنامه طریق زنده برای تماشابینان ما استعداد و مهارت خود را پیشنهاد نمایید. البته ما به این یگان شبهه نداریم، ولی میخواهیم که تماشابینان عزیز ما نیز میخواهند که طریق زنده سرودهای شما را شنیده باشند. فرزانه بانو کدام سرود را پیشنهاد میکنید؟ خودم یا عموما بیاید در تجربه نیست شما بین هم یگان بار بدیه نسرایده اید؟ نه نسرایده ایم خیلی یگان بدیه شاید همینجا اصلا در برنامه ما یک نفر بانو و یک نفر مرد اشتراک میکند و در همین برنامه ما شاهد گشتیم که البته چند بار ایده بدیه سراییدن میانی مهمان های ما پیدا شد. شاید همین ایده را شما هم یک بار سنجیده بینید؟ майда майда чашмаво ку майда майда ёди мо ку аз сару пои ту зебо мисли борон мисли дарё майда майда чашмаво ку. آفرین. تاثیرات چگونه است؟ بعدی برنامه ما یگان بدیه را در یک جایگی میسرایید؟ همین فکر رو هم بدم آوازهای ما موافق است برای یک جای خوندن یگان بدیه. ما همین فکر را داریم در آینده. اکنون پرسیدن میخواستم که امروزها بند کدام کارها هستید؟ بند کدام تشویش ها هستید؟ من بندی کارهای ایجادی هستم برای سرودهای نو در نو برای مخلصانم. چقدر همین شب و روز زحمت کشیده استادم. تازه ترین سروده که پی ایجادش هستید کدام است؟ وطن. میتوانید که اگر آماده باشد دو مصرعش را؟ تاجیکستان فخرم است قدر و مرام و نام تو، تاجیکستان عالمی مهر است صبح و شام تو، هر کجا باشم اگر مهرت به دل زم می شود، دور رفتم خوش بیامد پیکو هم پیغام تو، تاجیکستان فخرم از قدر و مرام و نام تو، تاجیکستان عالمی مهر است صبح و شام تو. در حقیقت تاجیکستان ما عالمی مهر است، دیاری مهر است. بله. شما چی فریدون شما؟ بندی کدام کارها هسته؟ برای استقلالیت آماده دیدستم یک سرود نو آماده کردم. انا در جشن استقلالیت پیشکش بینندگان. میتوانید عین حال دو مصرعش را پیشنهاد نمایید؟ نه که نه. به خاطر از سببی که سخن عوض شده. من یک سرود یک سخنی را که آماده کردم الکی او سرود استفاده بوده شدگی بوده هستند روزهای نزدیک آماده می شود. پس دیگر سرود خود را در وصف این وطن و این میهن پیشنهاد نمایید. ما نخواهیم از کنارت ای وطن بیرون شوی، یک قدم از سرحدی ملکی کهن بیرون شوی، در لحد گویند اگر دشمن به خاکت پا نهد، مرده ای 100 ساله باشه از کفن بیرون شویم. وطن ای وطن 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 ای وطن وطن وطن. آفرین باشد که وصف و مدح این وطن و این سرزمین و این دیار همیشه در زبان ما جوانان باشد و ما نه تنها با سخن بلکه با عملهای خود نیز برای پیشرفت این مرز و بوم همیشه کوشش نماییم و تنها در همین حالت ما میتوانیم فردای عالی این ملت و این دولت را زمینه گذار باشیم و سازیم. هر یک تایما وطندار حسابیم، هر یک تایما یک کمک عادی که اگر برای وطن کنیم الکی برای ما پیشروی می شود. من از پرسیدن میخواستم که وطنداری عموما در اندیشه شما در افکار شما چگونه است؟ من افتخار زیاد میکنم که تاجیکم در تاجیکستان زیدم، تاجیکم با تاجیکستان زیدم. بله تشکر. من زیاد وطن را باید دوست داشت. وطن را باید شما چی فرض کنید؟ به تاجیکستان به فکرم در دیگر جا زندگی کردن نمیتوانم. تاجیکستان را باید دوست داشت. اینقدر وطن زیبا و آرام و آسوده داریم، اینقدر هنجی و امانی نصیب ما داشته. تمام خوشبختی و تمام مقصد و مرام هر یک آدم من فکر میکنم زیادتر در وطن است. خیلی که گفتن استاد سایقل بلالوف میخونه بگذار گدا باشم در خاک وطن باشم، هر یک خشی و خسندی من میخوام در وطنم بیار رفتم با دوستای نزدیکم باشد، در دیگر
давлат дар дигар ватан тамом шароити ман муҳайё бошад ки ман дар як дӯсти наздикашро нашиносим, як каса надонам, ӯ қамаза ва лаззат намекунам. ба фикри ман ки Фаридунҷон, мо ҳунармандо ки ҳар ҷое меравем, аз 3-4 рӯз дар он ҷо зиёд намистем. Куллан як ҳафта дигар наметавонем. яъне меҳри ватан мисоли оҳанрабоз ки ҳар куҷое бошӣ туро ҷониби худ мекашад. Мо зодагони истиқлолиятем. бале бале, ҳамин гуна аст. мо дар муҳити орому осуда, ана ҳамон фазои муаттари озодиро нафас кашида бузург шудаем ва бояд шукргузор бошем аз ин озодӣ, аз ин ободиҳо ва махсусан барои пешрафти ҳар як соҳа барои ҷавонон имкониятҳои фарохе фароҳам оварда шудааст. махсусан дар олами санъат низ барои дастгирии ҷавонон бисёр имкониятҳои васеъ аст. аз шумо дар ҳамин бора пурсидан мехостам. ҳама шароитҳо муҳайё, меҳнат кӣ, боомӯз, бихон. ман имрӯз барои муаррифии истеъдоди як ҷавон ё худ барои санъаткор шудан, ҳунарманд шудани як ҷавон чӣ монеаҳо ҳаст? монеагӣ надорад, ман фикр мекунам. аслан бояд ки ҳунар дошта бошад. ҳар як ҷавоне ки шумо мегӯед мехоҳад ҳунарманд бошад. аввалан аз мактаби мусиқӣ гузаштагӣ бошанд ва касби худро дӯст дошта бошанд. ҳаваскор бояд ки ҳаваскор буданро фарқ кунанд аз ҳунарманди касбӣ будан. шеъру суханро аввалан суханро фаҳманд ва ҳама шароитҳо муҳайё аст, ман фикр мекунам. агар сидқан бошад ҳунар, агар ҳунарро беҳад дӯст дорӣ, сидқан бошад, кӯшиш кунӣ, дастгириҳо зиёданд. ҳар куҷое меравӣ барои ту роҳ кушода аст. талабот зиёдтар шудагӣ аст аз тарафи мухлисон дар ин шабу рӯз. масалан клипҳои хуб кардан дар кор, мусиқии хуб, аранҷировкаи хуб кардан дар кор ки ба талабот ҷавобгӯ бошад. хеле ки шумо дар аввал гуфтед, зиндагии худаш рақобат аст. масалан фарзунаи файз як чизи хуб омода мекунам ё ки ман омода мекунам, имон ранг мегирем, мефаран эхе кардан дар кор, бо ма дар самти худам, дар сурдои худам бо як навигари дига илҳом гирифта мекунам. умуман вақти холигӣ кадом сарояндаро бештар гӯш мекунед ва ё аз анамон шоҳсутунҳои санъати тоҷик киҳоро меписандед? устоди худ киро қабул доред дар ин соҳа? бештар фақат халқи пештара устодоро дӯст медорам, сурудҳояшонро гӯш мекунам. мисол киро гӯш мекунед? устод Зафар Нозим, Муқаддас Набиева, Нигина Раупова. шумо чӣ мегӯед? ман шахсан аз он сабаби дӯстдории ма бар ҳамин соҳа, бар ҳамин касаба, ба ҳамин ҳунарманд шудан ҳамин устодо ҳастанд. ман ҳам устод Зафар Нозимро, устод Одина Ҳошимро, ана устод Ҷурабек Мурод, Усмурод Алиев устод, мо инҳоро гӯш мекунем, то ҳол аз инҳо ранг мегирем, меомӯзем. вақти холигӣ кадом сурудро бештар замзама мекунед? ман барои гармшавии овоз дар ҳақиқатан рости гап ҳар як вақт ки асбоби худро гирам мекунам, якмин суруд аз суруди устод Зафар Нозимов сар мекунам. эй сорбон оҳистарон, аввалан суруд аминро мехонам, баъд дигар суруд. шумо чӣ фарз? ман аз устод Нигина Раупова мехонам. кадом сурудашонро? парво макун ай ҷону дилам, гирди сарат гардам, қурбони сарат гардам. беҳад гӯш мекунам сурудашонро. як чизи дигар, бояд ҳунарманд устувор бошад, ҳамин гуна ҳаст? бале. вақте ки дода мешавад ба суруд, бояд чизе хотири ӯро натавонад мушавваш кунад. ҳатто ҳеҷ як чизе ки дар атрофаш мешавад, бояд натавонад ки ӯро аз суруд канда кунад. фикри ҳунарманд агар дар вақт ки суруд мехонад дар як ҷои дигар бошад ё ки дар як проблемаи дигар бошад, аллакай суруд, ҳиссиёти суруд, ширинии суруд ба мухлис намераса. ҳунарманд вақт ки аз таҳти дил суруда мехонад, ба хоҳиши худаш, ба вақти хуш ва хурсандӣ вақт суруда мехонӣ, ҳатман ба шунаванда мерасад. офарин. ана ҳамин ду суруде ки шумо айни ҳол гуфтед, сурудҳое ҳастанд ки аллакай давоми чандин солҳост, чандин даҳсолаҳост ки дар дилу дар зеҳни мардум ҷо гирифтаанд ва ҳар як тоҷик ин сурудҳоро медонад. бале. ин сурудҳоро замзама мекунад. ва ман мехостам ки айни ҳол устувории шуморо санҷам, биёед ва ҳар нафаре ки дар ин бахш ғолиб меояд, ин бахш ҳамин то ба таври ногаҳонӣ дар
برای من پیشنهاد شد و من نیز میخوام این رو بر شما پیشنهاد نمایم. در یک وقت همین هر کس سرودی پسندیده خود رو میسراید و میبینیم کسی که اول مصرع سرودی خود رو گم کرد، یعنی داده شد به مصرع سرودی نفر دیگر، مغلوب میشود. فهم میشود. قبول داره؟ ای ساربا آهیسته را گردم قربانی سرت گردم هر جا که روی بازا که منم سرت گردم قربانی سرت گردم پروا مکن ای جان آهیسته را کارمی جانم میرود سروی روانم میرود. ما فکر میکنم این بخشم بخشی جالب است. آفرین. من بر قصد بلندتر کنم که ما غالب برم، من میخوام هندوستان برم. فریدون این رقابت رو در برنامه شما شهنواز نهایت جدی قبول نمودن و رقیب جدی هستند. حساب هست 3-2 با منفیتی. بله فریدون شو